الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد۔ واجہ جستاں کہ یک مئے پسی ء آئی کانٹ سرک پرشتہ، عید روا بی یا نہ بیت۔ اشتو کو شک نیستیں کہ قربانی ہمینچو آ شرتر بیت، نزور بیت، بے عیب بیت، آ شرتریں۔ اللہ راہ، اللہ نام قربانی کنت، اللہ شکر گپت قربانی کنت، اللہ واسطہ و اللہ نام۔ تو یک عبادتے، ہمینچو انسان عبادت پہ اخلاص و پہ پہدلی و پہ شرتر بکن و شرتریں چیزا قربان بکن، شرتریں، آئی ثواب گیشتریں، افضل تریں۔ بلے لہتے عیب ہستن کہ آ عیباں آ قربانی توکا بباں، دلوتے آ روا نہ بیت۔ اور دگہ لہتے عیب ہستن کہ آ روا انت، بلے یعنی جائز ہیں آئی کشگ، بلے افضل و بہتر ہمیش کہ بے عیب بہ بی۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ء مزنیں عیب بیان کتگن چاریں کہ اے آ کہ استیں یا کہ اے عیباں چہ گنتریں، آ قربانی روا نہ باں۔ اور اے دگہ عیب لہتے واجہ رسول صلی اللہ علیہ وسلم ء بیان کتا۔ و گوشتی کہ بزاں ما اشاں شر بچاریں، پکا تر اشاں صاف، یعنی شر بکنیں۔ مانا اشی کہ بے عیب بباں، اے چیزاں ہم بچاریں۔ مثلاً گوشا، اے کانٹا وغیرہ اے چیزاں۔ تو کانٹ اگاں کم کے پروشتا پرواہ نیستیں۔ کانٹ کم کے پروشگا پرواہ نیستیں۔ و انشاءاللہ کہ عیب دار نہیں۔ قربانی روا بیت۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.